بدمعاشی کریندا پئے؟ بدمعاشی؟ ہاں۔ مذاق نہیں۔ ہاں، کیا؟ جن بھوت ندر۔ اچھا، تیکن ہن 2 روپے۔ ہاں۔ تے تیکن ساجن 2 روپے چھک گھنے، تیکن چوکھے پیسے بچسن؟ 5۔ 5 روپے؟ ہاں۔ واہ، شاباش، شاباش۔ ایویں صحیح صحیح جواب ݙتے کر۔ ہاں۔ اچھا، تیکن روپیہ ہوے، ہاں۔ تو روپے دی ٹافی گھن کے کھا چھوڑے، تیکن چوکھے پیسے بچسن؟ 10 روپے۔ ہو تیری خیر۔ کن تھپوئی کر، ہے نا؟ شاباش۔ اچھا، تیکن تیری جیب وچ 5 روپے ہوون، ہاں۔ 5 روپے طیب چھک کے بھڄ ونڄے، تیکن چوکھے پیسے بچسن؟ 5 روپے۔ شاباش۔ ہک تے ہک کتنا تھیندا ہے؟ ہک؟ ہاں، ہک تے ہک۔ ݙو۔ ہک تے ݙو ہی ہوندا ہے۔ ہاں، سݨا، ہک تے ہک کتنا تھیندا ہے؟ ہک تے ݙو نا ہی ہوندا ہے۔ اچھا، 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 ہک تے ݙو کتنا تھیندا ہے؟ ہک۔ ہاں۔ ݙو۔ اچھا، تیکن ہوے 1 روپیہ۔ تے طیب تیکوں 1 روپیہ ٻیا آݨ ݙیوے، تیکوں چوکھے پیسے بݨسن؟ 5 روپے۔ 5 روپے، شاباش۔ اے کتھوں سکھدا رہنا ہے سوکھے سوکھے سوال؟ یاد ہے، یاد ہے، یاد ہے۔ یاد ہے، کیڑھے ویلے یاد کریندا رہنا؟ ہر ویلے یاد ہے بندہ۔ اچھا۔ چھوٹی وݙی ہک ݙسو۔ اچھا، اے بی سی سݨا تے الف بے با ونڄ آخری دفعہ ہݨ۔ اچھی۔ الف بے سݨا تے ونڄ پچھے۔ نہیں، تھوڑی تھی نہیں می۔ وہی تاں وݙی آہدا پیا۔ ہاں، بولو، ہاں۔ وت نہ آتی، ہاں۔ وت خبر تو نہ ݙیوے تو۔ ہاں، ہاں۔ اچھی طرح پچھے یہ تھی۔ ہاں، ہاں، ہے۔ ہاں۔ اچھا۔ پیسے نہ ݙے، وت تھے تو نہ تو۔ پیسے تو استاد کن پیسے گھندا ہے، سوٹی چاواں، بس سوٹی چاواں۔ نہیں، میں ہاں۔ تو ݙے۔ اچھا، اچھا، نہ تاں کہ تو منگدا بیٹھے۔ اڳاں۔ ہک۔ سین شین۔ سین شین۔ اڳاں۔ سین سین۔ 10۔ 10 اڳاں۔ 20۔ اڳاں۔ 40۔ اٹھی کے جواب۔ استاد دے اڳوں ٻہیندا نہیں استاد۔ اچھا، تو ایویں کر۔ تیکن ہن ݙو چدے۔ ہک طیب چھک ونڄے، تیکن چوکھے چدے بچسن؟ ݙو۔ ݙو چدے؟ شاباش۔ ادھر اچھا۔ ٻیا لبھݨا ویسی۔ ہاں، ہک ٻیا لبھ ویسی بعد وچ۔ اچھا۔ اچھا، تیݙے جتی دے ݙو پولے ہوون، تے ہک جتی دا پولا تیݙا کوئی لکا سٹے یا ڳل ونڄے، تیکن چوکھے پولے بچسن؟ ݙو۔ ݙو پولے؟ اچھا، اے ݙیکھ تاں، اے کتنے انگلی ہن؟ ݙو۔ انہاں چ ہک انگلی ڈھوا ݙے، باقی چوکھے انگلی بچسن؟ ہک۔ اوہ۔ اچھا، تیݙی پینٹ اچ میں کھڑ۔ ہاں۔ تیݙی پینٹ اچ 10 روپے پاواں میں، ہاں۔ ولا کڈھ گھناں، تیکن چوکھے پیسے بچسن؟ 5 روپے۔ اچھا، کھڑ، میں تجربہ کرینا پیاں، کھڑ۔ جیب ہے تاں ایندی۔ جیب ہے کونا؟ کھڑ ساجن، میرے کوں 5 روپے تجربہ کرݨ ݙے، ݙیکھاں 5 روپے بچدے نہیں بچدے ولا۔ اے رکھ، میری جیب، میں تیری جیب ہی میں سمجھ ہے پئی تھاں۔ نہیں۔ ایویں سمجھ تیری جیب ہے، ٹھیک ہے۔ 10 روپے پا ݙتے، ٹھیک ہے۔ ہاں۔ ولا 10 روپے جو کڈھ گھنو وچوں۔ اے کھڑ میں 10 روپے، اے کڈھ گھدے نے، 5 روپے کڈھ کتھے نے بقایا؟ 5 روپے ہݨ آکھا نہیں، 5 روپے بچ، 5 روپے کتھے نے؟ تے میں 10 روپے دھوئی میں تو جانا۔ تے ہݨ تاں آکھا نہیں 10 روپے جیب کڈھ گھنے ولا، اے 5 روپے بچسن، 5 روپے کتھے نے ݙے ہو رہا؟ میں تے چالی میں تو نہ، نہ، 5 روپے ݙے تھے میرے کوں۔ تاں ہݨ آکھا 5 روپے بچسن، 5 روپے ݙے ہو رہا۔ اتنے میں تاں چالی۔ ہݨ تے جیب بھی تیݙی گھتے میں ہوراں نے۔ جیب تے موجود ہے۔ موجود ہے۔ چھا جتنے جی ہوندے جڑے ویڈیو ہے۔ ہیں؟ پر ادھر دے مچھا ہوندے۔ 10 روپے تے چھٹے دے وٹا۔ کے جے استاد ہوندے؟ تیرے جیب ہوندے، یہ تھے۔ اور میرے